خون آمدا رہ ونڄے، او ناپاک ہے۔ ناپاک ہووݨ دا مطلب ہے روٹی وی پکا سڳدی ہے، کھا وی سڳدی ہے، ہر شے کر سڳدی ہے، صرف مرد اوندے قریب نہیں ونڄ سڳدا، نہ حیض اچ نہ نفاس اچ۔ اور جݙݨ ہی او نفاس دا خون رکسے، بھاویں پنج ݙیہاڑے دے بعد کیوں نہ رکے، او عورت پاک ڳݨیسے، اوندے تے دھاوݨ فرض ہے، اوندے بعد سارے کم اوندے واسطے جائز ہے، او پاک ہے۔ چلیہا پورا کرݨا کوئی ضروری کائنی۔ چلیہا تاں ہے کہ زیادہ کنوں زیادہ اے خون 40 ݙینہہ آ سڳدے۔ اے نہیں کہ 40 ݙینہہ پورا بس خون بھاویں پہلے رک ونڄے، تساں 40 ݙینہہ نماز دے قریب ہی نہیں ونڄݨا، اے مسئلہ نہیں۔ نماز دے قریب ہوں وقت تک نہ ونڄسو جس وقت تک اوں عورت کوں خون آمدا رہ ویسے، جیں ویلے خون بند تھیسی عورت پاک ڳݨیسی۔ آ ڳئے مسئلہ سمجھ؟ ہݨ اے تاں تھی ڳیا عورت دا مسئلہ۔ ٻیا مسئلہ ہے کہ اگر تہاکوں پاݨی نہیں ملدا، ول کیا کریسو؟ یا پاݨی ملدے لیکن تہاکوں بیماری ایہو جئی ہے کہ تساں پاݨی استعمال نہیں وے کر سڳدے۔ ڈاکٹر آہدے کہ اگر پاݨی استعمال کیتو تاں تیݙا کوئی عضو ختم تھی سڳدے، بیماری ودھ سڳدی ہے، تیݙی جان دا شدید خطرہ تھی سڳدے۔ تاں ول اوں وجہ کنوں اساں ولا کیا کرݨا ہے؟ تیمم۔ تیمم کیویں کرینو؟ مٹی دے اتے یا جیویں کچی دیوار ہے اوندے اتے ایویں ݙو ہتھ مریسوں، ݙو دفعہ۔ ول او جیڑھی مٹی لڳسے اوکوں چھنڈکیسوں، اے ایویں۔ ول اوندے نال منہ تے ہتھ پھریسوں پورے تے، ہک دفعہ۔ ولا ݙوجھے دفعہ زمین تے مریسوں، ولا سڄے ہتھ دے اتے ہتھ پھریسوں، ولا کھٻے ہتھ دے اتے ہتھ پھریسوں۔ دھاوݨے تاں ایہو طریقہ ہے، وضو کرݨے دا ایہو طریقہ ہے۔ بس ہک دفعہ ہتھ مار تے منہ تے، ݙوجھے دفعہ ہتھ مار تے ٻہیں تے۔ اے ہے تیمم دا طریقہ، اے ہا پاک تھیوݨ دا طریقہ۔ وضو دا طریقہ سمجھ آ ڳئے؟ عورتیں دے مسائل سمجھ آ ڳئے؟ دھاوݨ دے فرض وی آ ڳئے؟ پاکی پلیتی دے طریقے سارے سمجھ آ ڳئے؟ یاد رکھیسو۔ اور انشاءاللہ جیں ویلے ہݨ ݙوجھا درس تھیسے، اوندے وچ جیں ویلے انسان پاک تھی ویندے، پاک تھیوݨ توں بعد ول مسیت اچ آندے، مسیت اچ آ تے کیویں ٻہݨے، کیویں اٹھݨے، کیا کرݨے، کیویں نماز پڑھݨی ہے، مسجد دے کیا آداب ہن، مسجد دا کیویں احترام ہے، مسجد اچ کیویں اساں ٻہݨے، کیا کرݨے، کیا ڳالھیں کرݨے، کیا نہیں سے کر سڳدے۔ اے جیں ویلے ول ݙوجھے دفعہ اوسوں، آؤں ݙوجھے دفعہ اوسو سارے مسئلے یاد رکھیسو۔ انشاءاللہ ول جیں ویلے اوسوں ول نماز دے وی احکام ݙسیسوں، اذان دے وی احکام ݙسیسوں، مسجد دے آداب وی ݙسیسوں۔ ہݨ اگر کوئی پاکی پلیتی دا، کوئی وضو دا، کوئی غسل دا کہیں مسئلہ پچھݨے تاں پچھ۔ ول اوندے بعد اذان رکھینداں۔ ایویں بعض اوقات مسئلے سݨ سݨ تے ذہن